بولو نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، آواز کم ہے نعرہ رسالت یا رسول اللہ، علماء نعرہ حیدری یا علی، میرے پہ بولو حیدری یا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، محمد دشمن تے لعنت بے شمار، حسین دے سب قاتلاں تے لعنت بے شمار، امام زمانہ بلند تر صلوات بالله من الشيطان اللعين صلح الله بسم الله الرحمن الرحيم الصلوة سید الانبیاء والمرسلین صلوات، بسم اللہ پڑھ کے ذکر مومن کرتا نسل موک گئی
آن ٹرگن محمد ٹرگن شریعت آدھی نماز تو بات دعا مانگ ایک قیدہ نے کس نماز تو پہلے دعا رامن اللہ رحیم اللہ کریم اللہ نے مخاطب ہو کے دعا مانگ لیا میرے سر قرآن کربلا تو شام نو سمیر دفندے مسلمان کتے دے بچے اٹھا تے سفر کردے رہن علی دیاں دیاں پیدل ٹردیاں رے انہاں قیدیاں چ دو قیدی اوکھے مرداں چ سجاد مزدور چربا مرداں چ سجاد مزدور چربا سوال کر اوکھے کیویں اوکھے کیویں موجزن حسین
خوش جہان ملا معصوم دے گھر معصوم دی آمد شالا 26 گجا منڈے اور 26 نوکری قرآن دے گھر قرآن دی آمد ملا بےمان قرآن دے گھر قرآن دی آمد معصوم دے گھر معصوم دی آمد لارے دے گھر لارے دی آمد نبی سلطان پتر چاہے ہاں دے نال لایا ہے تے مسکرا کے فرمانے میں میں شان ہاں خدا دی اج خود سلطان حسین نعرہ
ਤਾਂ ਵੀ ਕਰਨਾ ਹੀ ਤੇ ਫਰਮਾਇਸ਼ ਵੀ ਕਾ ਗਈ ਹੈ ਤੇ ਆਖੋ ਤੇ ਇੱਕ ਫਿਕਰਾ ਸੁਣਾ ਜਾਂ ਫੇਰ ਸੁਣਾ ਦੇ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਸੁਣ ਲਾਲਚ ਸਰ ਜਾਗੀਰਾਂ ਦੇ ਖਤ ਲਿਖ ਲਿਖ
نظر جاگیر دے خط لکھ لکھ کے شبیر دے کال تائیں پہنچن کیتے تے عباس دے ہاتھ کٹے برداشت ہوئی سیدو شبیر دے کال تائیں پہنچن کیتے تے عباس دے ہاتھ کٹے شبیر دے گل تائیں پہنچن کیتے تے عباس دے ہاتھ کٹے ظالما دے نہ مارو ایندا مان دا نام عباس ظالما دے نہ مارو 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 مسلمان مارو غازی لے دیے تے سارے لے بیٹھے بھینٹ بھرا دا آسرا اوقت سوکھا حسین عباس دی لاش تے آئے خون ترے سوا جی سیدہ دن غازی اکھی کھول میں غریبا غازی آدھے مولا کھا کھول رہا گا جنہاں میں نے صفا کرو میں دیکھا غریب کم کھا کھولی ہے امام دیا والا دی عباس ایک گل پوچھنا چاہنا غازی آدھے مولا کی پوچھ گئے حسین عدن عباس ایک گل پوچھ کر غازی عدن مولا کیا پوچھ دیا سید عدن ہے دستور اسوارا دے لاندے کوچ دے وچ ہاتھ پا کے غازی تو مکی میں لتا حسین گھوڑے تو حسین فرماتے ہیں عباس عباس ساری زندگی نوکر سڈائے اج بھی سڈ ویر کا نام آئے گا دیا مولا تنویر سڈے تے حسن ہائے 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 میں غلام یہ گفتگو کیا سنیے پکیا چھوڑنے والی عباس کی لاش تے آئی گئی رو رو کے میری سین فرمان غازی تیری پاک وفا تو غازی بچ گا یہ ربیر بندہ ہے سنہ دل کو قربان کران دہرین تو خوش تھی کے منظور چکر جڑا ٹین گئی ہو کمی
کوئی پتھر مرے سی کوئی تیر